السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ببلو ایم کے اور میں ہاں تہاݙا ببلو۔ ویور، کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ یار، میݙا اصل میں چاہ بݨیندا کھڑا نا، ݙیکھو۔ تھوڑا میں کہ کم شم وی کراں کھڑا، تے نال دے نال اپݨے ویوراں نال وی الواواں کھڑا۔ تہاݙی طبیعت کیویں ہے؟ خیر خیریت ہے؟ خیر خیریت، بالکل۔ اچھا، اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوش رہو۔ یار، اڳے سݨدے ہاسے نا کہ دوست جیڑھا ہوندے نا، او ہک جائیداد ہوندے۔ ساکوں اوں ٹائم نا سمجھ نہ آندی ہے کہ یار، دوست کیویں جائیداد تھی سڳدے، ہک بندہ کیویں جائیداد تھی سڳدی ہے؟ جائیداد تاں ہوندی ہے، زمین ہوندی ہے، کوئی پیسہ، پراپرٹی، گھر، مکان، یہ وہ، جائیداد تاں ایکوں آہدن۔ وݙے بزرگ آہدے ہن، اوں ویلے چھوٹے ہاسے، اتنا عقل وی کائنا ہئی۔ خیر، عقل تاں ہݨ وی کائنی۔ تے او سمجھ نہ آندی۔ ہݨ آ کے نا انہیں چیزاں دی نا ساکوں یا تھئی ہے۔ میں تھوڑی چاہ چا نال بݨا گھناں۔ انہیں چیزیں دی ہݨ آ کے سمجھ لڳی ہے کہ دوست کیویں جائیداد ہوندے۔ ہک اچھا قیمتی دوست، او واقعی جائیداد ہوندے۔ اوندیاں اچھا ڳالھیں، اوندیاں اچھے، اوندے یہ، او انسان واسطے، اوں دوست دے واسطے فائدہ ہوندن۔ او رہنمائی کراندن اڳتے چلݨ واسطے، اچھا دوست جیڑھا ہوندے۔ میݙا اڄ دا جیڑھا ولاگ ہے نا، او وی سپیشل ہک نہیں بلکہ ݙو میݙے دوستیں واسطے ہے۔ اڄ سپیشل میں انہیں واسطے ولاگ بݨانا پیاں، سپیشلی۔ ہک دا ناں ہے سئیں چوہدری رضوان، فیصل آباد دے ہن۔ ٻہوں پیاری شخصیت ہے، کاروباری شخصیت ہے، زمیندارہ وی ہے انہاں دا، اور ماشاءاللہ انتہائی خوبصورت انسان۔ خوبصورتی توں مراد اے ہے کہ اچھی انہاں دی ذہنیت اچھی ہے، سوچ اچھی ہے، ڳالھ اچھی کریندن۔ جیویں اڄ کل لوگ کوئی طعنہ شانہ یہ وہ مطلب ہے، یا کہیں کوں تکلیف ݙتی یا انہاں کولوں مطلب ہے لوگ علاقے والے کوئی، نہ ایسی کوئی ڳالھ کائنی۔ ٻہوں پیاری شخصیت ہے۔ ݙوجھا ہے سئیں وکی ناں ہے، وکی بھائی دے ناں توں مشہور ہن۔ او وی ماشاءاللہ ہک سیاسی سماجی شخصیت ہے۔ انہاں دا وی ہک اپݨا علاقے دے وچ، علاقے کولوں دور وی ہک ناں وی ہے، ماشاءاللہ ہک ٻہوں ہی اچھی شخصیت ہے۔ اچھا، انہیں نال نا میݙیاں کافی ساریاں یاداں ہن جنہاں پچھوں گزرن، کافی سارا وقت اساں کٹھے گزارے۔ اور او اتنے مطلب ہے اچھی بھرپی دوستی، او چیزاں اڄ وی مطلب ہن۔ میݙی انہاں نال ڳالھ تھیندی رہندی ہے۔ اڄ وی میݙی انہاں نال ڳالھ تھئی ہے ویڈیو کال تے۔ اچھی گپ شپ تھئی ہے انہاں نال۔ ݙوہائیں کوں میں او بڑا ایہو کیتے، مس کرانا پیاں ہامی۔ خیر، انہاں نال ڳالھ تھی ڳئی ہے، انہاں کوں ݙیکھ وی گھدے براہ راست، انہاں دے خیر خیریت پچھ گھدی ہے، انہاں میݙے کولوں خیر خیریت پچھی ہے۔ اچھا، ول اے دوست بندہ ملے نا، گپ شپ تھیوے تاں او ول ساریاں او چیزاں، او ول بندے دے ذہن اچ ول او سوچ اچ او چیزاں آ ویندن، او جیڑھا وقت گزریا پیا ہوندے۔ تے انہاں دے کٹھے میں سفر کیتا ہئی، ڈی جی خان کولوں ایویں اساں لورالائی ڳئے ہاسے۔ اوں ٹائم نا کافی سارا جیڑھا ڈی جی خان فورٹ منرو کولوں اڳتے کراس کرو نا، تے روڈ نا بڑا ڈائیورشن ہئی کافی سارا۔ اوں ٹائم اڄاں بݨدا ودا ہئی، اے کافی سال پہلے دی ڳالھ ہے۔ تے او بڑا ہی بورنگ روڈ ہئی، لیکن اساں ترائے بھرا کٹھے جیڑھے ویلے سفر کیتا، تے او جیڑھی بورنگ ہئی نا، بوریت ہئی، او ختم تھی ڳئی۔ کہیں ویلے وکی بھائی کوئی ڳالھ کر ݙیون، میں کر ݙیواں، رضوان بھائی کر ݙیون، ماشاءاللہ ہک بڑی ہی ایہو رہی۔ او پتہ نہ لڳا کہ یار اے جیڑھا بوریت دا سفر ہئی نا۔ اچھا ویور، او ہک ایسا علاقہ ہے وے نا، ہݨ تاں میکوں نہیں پتہ، اڄ کل میں نہیں ڳیا اتھاں۔ روڈ تساں سفر کریندے پئے ہو نا، ݙوہائیں سائیڈاں کولوں کوئی آبادی کائنی۔ ایݙو وی پہاڑ، روڈ دے ݙوہائیں سائیڈاں کولوں پہاڑ ہی پہاڑ۔ خیر، ساݙا اتھاں ہک کم ہئی اساں اوکا۔ تاں ویور، اے ساریاں چیزاں، اے ساری چیز یا اے حال ݙیوݨ دا مقصد ہکو ہی ہے، ہک مقصد ہے۔ میں دعا کرنا کہ اللہ تعالیٰ میݙے چوہدری رضوان بھائی کوں، وکی بھائی کوں سلامت رکھے، خوش رہون۔ میں پہلے تہاکوں عرض کیتے کہ میݙا اڄ دا جیڑھا ولاگ ہے نا، سپیشل انہیں واسطے۔ خوش رہو رضوان بھائی، وکی بھائی، مس یو، آباد رہو۔ ہمیشہ اپݨے دعائیں اچ، محبتاں اچ تساں یاد رکھسو۔ اور او ویور جیڑھے تساں میکوں ݙیہدے ٻیٹھے ہو، میری ڳالھ سݨدے ٻیٹھے ہو، اپݨے دوستیں بھراویں نال ٹچ رہو، انہاں دے، کیا آہدن کہ ہر چیز اچ انہاں دے شریک رہو، ݙکھ سکھ اچ شریک رہو، محبتاں رہ ونڄن اور اساں ایویں ہک مٹھ رہ ونڄوں۔ ہک مٹھ توں مراد متفق رہ ونڄوں، اتفاق رہ ونڄوں۔ اللہ تعالیٰ آباد کرے۔ لائک کریسو، سبسکرائب کریسو۔ باقی لو you تھی ڳیا رضوان بھائی، وکی بھائی، اللہ حافظ۔